صدق حياته ممكن نوفم بروش هيك تم بيا هدي الله قبصنا يو هدي كله وهل كان كده يو هل كان كده واي واي فارق ديجليش ما تشوفته بل ناقصي يدوم تشوفته تشوفته بلا يكون ده يو تشوفته هل كان كده يو ما هو حوي ما شهر تا يلا قصة ورد الله ربع أنا كنا محلاني ورمش أنا كم تندو والله قصة ورد يا ماشي ما ما واحد ركت عيد ما لقى رأي ربع بيلك يا عاد oo dulbahanta soo gala soo gala ayaa la rabaa marka meesha qodobka koobaad waxaan u joognaa ilaan meesha laga soo ordin si doorashada laba sano aan lagu darin 13ka November hadii la gaaro horta cid meesha ka soo ordaysa ma jirto 13ka November hadii la gaaro cid meesha ka soo ordaysa ma jirto oo markaas qof walba deegaanka dadkii deegaanka dagaalamaya laakiin hadii ma ka 13ka November qorluga inta laga soo baxo ay dulbahantana qabsadaan موصبي حو حورنا يا دلك الدجال باكتشرة مجالوين بالا نجاق قبصي لا بس أنا صيف فردية ما نهرب مع عينه ديبو قبصي مرة وهاي هدو ديبو قبصي ده إما كدو موسى ده ما رب بدن عندما سمعنا لو قبصي كران لكن هدي قبصي ده وحلونا يا دورة شدي ده وطن حدودي لصوح راي دورة شدي قبو مركا على عستا وحي فرصة دو جرتا على عستا وحي فرصة دو جرتا إن لا يلا هذا إن المدرسة دلك اللي قصورته، مركا قرر اللقى بين ذي شيء معي، نما واحد شو جا كشقيني يا، وقاب في ودك ميان الله يابنا أنو هذا هاي ناتو أما شيء ترزيز، الله يابنا قاب في ودك ميان، أو كشقيني يا، أو فضيني يا، أو فاسيلت غريني يا، إن مجال هذا سير فضل الله قصده، هرتا كوه حداس وحوطة مركا كوه حداس ما هدتك ديجك. maraha kuwa dhaqanka odayaasha beeshaasi ay keentay ma waa dad kale oo dad kale u shaqeynay way qodobkaas u joognaa kaw wayran qorulugad badbaadino we wanted to save qorulugad be safe qorulugad be safe meesha waxa way waxa lagu qoran waxaan badbaadinaynaa qorulugad si aan looga soo ordin waa number 1 number 2 we have a dream We have a dream. Our dream is, we have learned Rio. Rio da yuwa mahi to become the power. Ina kursi ka kawna rabna. Wa qodob kala bad. Ma dadba waxay soo qoriyaan ma ka baxaysan hadii doorashada weydaan. War 13ka November. Hadii doorashada aan weyno, galinka hore meesha anagu ma joognaniyo. Runta idii sheegina. Balanta baad deeg, balanta eeg anagu meesha waan si joogeyna. Shan sano aan joogeyna. Contract waa shan sano. shanta sano aduu contract ha ka bixin contract een anuu kulli deegaanka mar walba waa badbaadinayna oo dadkani waa dadkayagu weeyaan laakiin markaas maadaama doorashada ay de hadii doorashadii waxa lagu shubto de kulli hargeysan aadayna magaras anagu idinkayd ka tagi maynay muusan biixibaan de u tagaynaayoon isu soo barayna wasaas hadii de doorashada muusan ku shubto anaga maxaa qorulugadna si fadhiisanaya hargeysa iyo buurti gacan libaax baa noo balan maniyo wallahi toos baan baxayna maxaa meesha ma hadii kursiga loo furto we are going the buurti libaax we are going gacan libaax directly xaggaas waxaa la iska xaadirinayaa hargeysa we no longer use halkan lama sii joogiyo why not anagu dee waxaan raadsanaynaa meesha kursigu naga yaalaba raadsanayna haddaba fahanta way haddaba waxaan rabaa inaan sharaxo si wax u dhaceen sawirada yar waa tusay waayahay en horta ninkiina kaayna en macnaha de ma arag ma lihi de macnaha deegaanka mar walba waan soo noqonayna oo waa difaacayna laakiin hadii doorashada muuse wax qaldo ciidankan meel baa looga baahay macnaha meel bay tagaya saw fahan macnaha deegaanka anagu guriyahay ku noqon maynay deegaan meel kale tagayaano shaqooyin bay soo qabanayaan shaqooyin they will do some jobs ha shaqooyin bay soo qabanayaan ha halkaas ay tageen wariyana soo qabsan way
عبد المدونة وكهل دورا وين ورني عمر كهل وين نمكي شيء ما شيء ما كده هرت نمكي هبر أول أفر عشاء كهر نبي حسوسية طبي جواك صعنة يا كهرة نمكي هبر أول أفر عشاء كهر أيو سلطان كده هاللي أو يري أيضا يبريس يباستا دادير يمكروني أيام كيرين إلا هذا ميا وحلاقها يا إلا هذا وحمي كيرين إس إس بيو والله هالقف كموي من صمت كم نيك الصب يستهبين كيو هاللي أفرع شكر بيه وكبر بريتشو وتشيرو رنشري وهاي مانينا وهاي مانينا غير كن غير كبين بدل ما تشرين صمت كم سفر كود إلا هذا وصو صعدة سفر كود بريق اللي قد قال لهم مقران سعيين دقال كي قوش عادي أيام ما تشارتين كريرا كم دا اللي وواي موكت وهبين والبين تفلوك اسك صوت دوبان بيدا هدان وان نقا صوص عنا ودادان صوص عرنا حي واصوص عنا هابرا ولورت سفر كود إلهي كاسو كدقي هيل بريس سفر كود وحو كدقي وادات صوص عدوي أفر عشاكور ورقور اللوغة دو حالي موحد مودة محامر بي إيمان يام مالك محامر بي وصوص عداني مكاسو صمت كان كل يوم بورشيو باستان عضي يبريس وحازي سيداني سلطان صب يستو كشار قرية كشار قرية ها واتشوك سمع شي ما أقول ها كشار قرية ها سلطان صب يستو هالودر هالودر ها وحاوية شب صب يستو هالكنا دي قدها ونيسا أفر عشاد هذا الشي ميريا واحد تري قرمت بان كينيا رق بان كينيا باتري واحد تري هوب بان كينيا راشن بان كينيا إلا هذا لغو ماهي حتى بريس كدعي بار اللغاهي نقل لنا هذا تانبير نواكي هاللي وحاو يولي وحان سراعين نابول عيدانكا يهوبكا وحبام on the spot هل دقيقة قرحاجس هل دقيقة كوكين وحبا هوبكي عيدانكي عيدانكا ميشة جوغة قرحاجس لوريا طوان كوين وهوبكو دبي كوين روح سيتا بيكين بو سيتا شامشوتر اسمي سيتا صمت قرن they are well trained of armed force عيدان مدى وحا لغو شاين كرا عيدان مدى قرحاجس well trained armed force عيدان مدى وبران ودلايات كوبو ده ولا ودا عيدامدا ناتو يا عيدامدا راشيا لا ودوي صمد كان هيغي عيدانكي نيمي يا سلطان كنوا دونتي سوما واسخدي واسخدي سوما ها هي هرتو ساسا لو كلا دوي نينا فعل بو لي هي هذا الكيسة فعل كاو دير نينا انتو تي في سو يستاغ لي حن وير موقتي حن يا حاسد بو سعدا يا دتكاس وسلي براتشي وسلي انا نو براتشين كرتان نمكو بيغرين كرتان نما غاري كرتان نغا البريسو البريس واي ما هو فشل لما كاس والله كفتمي لكن غرحاجيس وحي بلن قادين بنان عاد باي كينين عمامدوده نكا لما يسن كور نما كان عمامدوده لغوما دغدغي كور لغوما دغدغي كور لكن شيما شيما يريزي هاورا ول بيج رالا رالا واي كسو فكتي الا هدا وخا لغا فحايو سعر لقمة هيو ورشيد البال لقهين وحال لقهين مقرسة هاي قوارد حتى داد بانر كيلة ماش علاوي بقى جيسين وحاسا جيسين مركنا على جيسين وحابنا وقادة مركنا على وابل لو بهي بقى مركوا والله يا بنا وحالا نعيدا كمركنا على اللو قينيام حوية هاي فراشكا فراشكا لكن فراشكا عدين لكن كانتي وحرسي حرسي بقى نقوشان بديني فراشكا حرسيو دقال كان نقوليش استادر نقده فراش كان معناك كاني حاجة دول اللي جرحتش بقى كاني فراش كحس بيجو الضني يو حس بيهان كوشان بده لكن غيرك كده النجى بعد كل بين تد مرة كنا عاد لفت ده لك يا بين إنك صار كنا عاد شفته لكن وحاسو إنه حس بقى نقول الضني ونو يا هني ونكى يا نجى قبتي لا يقان آخر النهار ده عيني كني وحول بون كوشان بده يا غير كاسع كاني كلا والحس بقى كاني نيو حس بقى كاني أنا وحن مارو كاني أنا وهو بيركب مارو كاني وأكو أرجع جوجا ما قررنا وحن كارلي سارسو خير كان خير هيك كان مرا وي اما هور ولبا كسو قادان ملي وي لا غرماي والله بخارده لا سو قاداي علابته لا غرماي سوما غر بريسكي قولدي بريسكا دانيها دانيها ايو بولشكا دانيها له باستدي مخاي باستا مكروني مهي عاني هي سو حسست عاني محل رجلي عان انكر يس عان انكر حق با كان وي ان كسو نقدر مركا وها ويهي ان نكينا كهينها ان عاوة صدح لها حبضوت انو بان كشاقي مالي صدح لها حبضوت ويلي قردي وارن وبان ما تاسو كان امر بمينا نو
من أورينه لو مريدين والله ما يساس صدق حب ضينا كأيوة الجوردي نوقف كنا أسكا أدو مود غادر نيو مود غادر واي صدق حب ضو والجوردي صمت كنا وأنا صاحب أي واحد صح يالله بير بير يالله بير بيري واي نكاس أمر ديدو سمي يشوك باليري واديدي عيدا كيس روح الربعين وجدها سوق ليه دي حرضنا هوبيو وحول بوي يلان عيدا بدأ شيء ترسيك سنة ما شو وحوي مادن إن أي مقرص أي دت كاس هيل باك هري هيل ولا الباك هري وحي الربعين إن أي دت كاس ديجان كود الله ولا نروح يستا أي وحلاه كان أو أي مقرص أي هدي لقى قلدينا أسرة خاك الظالم أو مظلوم الحديث كاس كوي مادن مركب وحوي قربا مغلي له لما قرحاتش ما قرنسا يدوك ما واحد تيم بيس كبرس ما بيس كبرس باتينو نبضى إلى النسر ها نبضى نوان إلى النسر نبضى نوان إلى النسر أنا واحد ديدنا هاي دور الشرع إنو كهر دقال ماش كدعو كو أريد تاوه ديدني دقال غرطة دور الشرع كهر دعايا أنه مرة بنو لكن هاد ديد وإن كيسي مادو أو سي أكسيدنتل أوي مادو سي أكسيدنتل واحد تلال بارين أكسيدنتل ينتنشن هادو سي اكسيدنتال او يمادو ولا غلي دغال سي انتشنال لكن لو غلي ماي دغال تاسو واتاس لبا وحانو نمد انان قورلوغد دد با ربا ان كسو يعان دد با ربا ان كيا عارو لا قبسد ميشي تانا انانن مغريس اي ييلين او نراانو ور قورلوغد ني وانا دفاعينا امي قورلوغد وحل ربي لبا شكور ان لا سو يعال ربي ان قار كميد وين دد قار وا كو دولدا معناها وايو عيدا مدن SSB قار قضياشا قواردين سوي بيه قضياشاس ايام مسؤول كاه وايو ده مركان اوغان ايه قوح مركان ايه قني دور معناها قيبود او معناها قيبي حكومت دا اما كاينا كاهين اوكالي وحا وكلية هي عيدا مدن مدريقة مركان دقال قاضيان واين عانيقا ليسو شاقا واين عانيقا محي ليسو شاقا ايو اللي een qaarna waxay leeyihiin oo macnaha dagaal ma ba qaadi karaan waxa kala jirta ninkii magaraas ahay ee isoo qora ninkii taliyaha ee xilka laga qaaday magac ismaah yes qasali yes very good nice thank you way qasali ninka la yiraahdo waa nin deegaanka u dhashay oo salaamada weey oo SSB era xilka waa laga qaaday maalintii dhawayde in leeyidii dawladda amar baa laga sugay waxa leeyidii shidaalka iyo hubka gurmadka hanoo soo dara ninkaasi waxa toos u diiday muuse biixiyeena kaayn waxay ilaahay looma gurman karo aan amar diidu sameeyay xoogay buu diray xilka waa laga qaaday qasaali imka xilka waxa haya dolaal aan macnaha de xilkii da uu hayay baa laga qaaday waayo saadka qorulugan saga hayay marka meesha waxa ku jira aan inay dawladdu leedahay aan amarka anaga hala naga qaato waa koow oo dagaal hadii la qaadayo anaga waa inaan magaranaysay maadaama xukuumadii nahay anaga ayaa masuuliyadda in ciidankan maadaama ciidan madani yihiin oo beelaleey yihiin oo ciidama beeleed maadaama yihiin anaga u sheegayna xilliga dagaal qaadayaan iyo xilliga ay magaranaysay aanay dagaal qaadin arintaas taas horta ila hadda arintaas way taagantay oo ciidanka haddii ma caawada weerar qaadi lahaayeen xukuumadda qayb baa waxay leedahay ma qaadi karaan way hadaba SSB waxaa jira qaar aan kuwa ka war qaadan oo iyagu markay doonaan la dagaal qaadi kara markay doonaan isdifaaci kara iyagu ay magaranaysay mas'uuliyaddu saarantay waana sida ay sameeyaan horana uu yiri arintaas maxamed kaahin dhowr jeer wuxuu yiri saas uu yiri way ciidamada jiita dhisigis ee meesha jooga ma qabata in la maago oo la yiraahdo buurta ay galeen waa ciidamadii buurta waa kuwii oo fareen berigii la socday ma qabato arintaas waa qalad wariya dhiiggeygii baan ku bixinayaa adigaan ku difaacayaa soomaad garan cod baad ka hadlaysaa cod baan ku siinayaa baad soo qoraysaa codka iyo dhiigga blood stinker dhiigga wax walba ka adag ma taqaanan aqoon ma lihidin maal malaynay dhiigga wax walba ka weyn cod baan ku siinaya codka muxuu yahay marka orodo codka intaad duuduubto dooxa hargeysa raaci miyo
ما يوحوا إذا ماذا لي مقرن صحيح رئيس بيت دجان كقيم أنت إذا ماذا أي مادين أيها والله قصي يا عيد دجان نديو والله قصي قحين بوه الله مع لوكا القحينيو بوه الله لوكا القحنو والله يا إذا ماذا هي